Ser vê mijarê em ê rawestîn. Şebek yek ji pêkhateyên resenên Iraqê û Herêma Kurdistanê ne ku helkefta wan a cografî jî dikeve deşta Neynewa. Li gorî amarên Neteweyên Girtî jî zêdetir ji 400,000 şebek hene ku ketîne di vê navçeyê de. Hewl didin vê carê ji bo hilbijartinên civatên parêzgehan yek deng bin, yek gutar bin û hevpeymaniyekê dirust bikin. Di banbanê vê hevpeymaniyê de beşdarî hilbijartinan bikin. Ji bo vê çendê kesek bibîte nûnerê rasteqînê şebekan di civata parêzgeha Neynewayê de. Derbarê vê mijarê herwiha kêşeyên pêkhateya şebekan, daxwaziyên wan, herwiha ew awareyên ku beriya niha li serdema hatina çekdarên DAIŞ'ê aware bûbûn vegerayne ser gundê xwe yan ne. Bi şêweyekî giştî em ê behsa kêşe û daxwaziyên pêkhateya şebek bikin li deşta Neynewa. Birêz Xezwan Dawedî, rêveberê nahiya Beşîqe ku li qeza Akrê ez bawer im digel me de ye. Birêz Xezwan, êvar baş, bi xêr hatî ji bo Kurdistan 24. Destpêkê behsa konferansa hewe bikin ya Teyar Tehrîr el Ehrar el Şam, Ehrar el Şebeke ku we dest pê kiriye ji bo vê çendê ku di bin navê hevpeymaniyekê de beşdariya hilbijartinan bike. Hin di wê baweriyê de ne ku bikarbin vê carê bibine dengê rasteqînê şebekan kesekî dike nekarîtin di bin navê şebekan nûneratiya we bikin. Taban لە پێشەکی سوپاسی کەناڵی کوردستانی 24 دەکەین دەرفەتماندا قسە بکەین لەسەر ئەو کۆنگرەی ئەڤرۆ بەسترایە لە شێخان. طبعا ما تەوەقع نەکرد هەندێک خەلک حاضر بیت ئەورۆ زێتر لە 600 کەس هەموو شەبەک لە دەفەرێ دەشتی نەنەواتی بوونە شێخان بۆ مەبەستی مشارەکە بکەن لە ئەو کۆنگرە. ئەف کۆنگرە خلاص بوو نه کەس سەرکردایەتی ئەو حزبیان کرد، دووش یادگار بوو احتیاط بوون. طبعا ما دوو مەبەستمان هەیە لە ئەو کۆنگرەی. مەبەستێ یەکەم ئەڤە ما 4 ساڵ کۆنگرەمان نەکردبوو لەسەر دەخوازی کۆمیسیۆنی باڵای عێراق مەکتەبی مووسڵ گوتی دەبی کۆنگرە ببەستین، ئەوە ئەورۆ ئەوەمان کرد و ما توانیمان هەندێک کەسێکی نوو ئەورۆ هاتی بوون وەکو مدیر ناحیەی بەرتەلە، وەکو مدیر بەلەدیەی بەرتەلە، وەکو مدیر ئاڤی نەینەوای هەموو هاتی بوو. ئەوانە هەموو بینە ئەندام لەو کۆنگرەی ئەورۆ. ما مەبەستی دووەمش لە هەژدەی 12 هەڵبژاردن تێتە کردن لە شاری نەینەوا. ما شەبەکش دەبی ئەی جارە زۆر گرنگە بۆمان وەکو حزبی تەیار ئەحرار شەبەک مشارەکە بکەین، چونگۆ بەڕاستی هەندێک لایەن هەیە ئێستا ئەوانە ادعا دەکەن ما تەمسیل شەبەکە دەکەن زۆر ئەجنداتیان دوورە لە منطقەی شەبەک، چونگۆ ما حزبی تەیار ئەحرار شەبەک ما تەحالفێکمان هەیە گەل پارتی دیموکراتی کوردستان، چونگۆ بەڕاستی دەڤەرێت شەبەکە گرێدایە بە کوردستان. ما جوغرافیان نزیکی کوردستانین، اقتصادیان بە هەزاران خەلکی شەبەک دەچتە ڕۆژ هەرێمی کوردستان ئیش دەکەن. ما خەلکێ ما زۆر حەز دەکات ما دایمەن گەل پارتی دیموکرات کوردستانی بین، بەس خۆتان دەزانین وەزعەکەی سیاسی و وەزعەکەی ئەمنی زۆر باشە. بەڕێز غەزوان دەمەوێتەوە بپرسم. ئەو بەڵێ دەمەوێت بپرسم کە ینی ئێوە هیچ ئامادەکاریەکتان کردووە بۆ هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان؟ لەگەڵ هیچ لایەنێک قسەتان کردووە بۆ ئەوەی هاوپەیمانیەک پێک بێن و پێکەوە بەشداری هەڵبژاردن بکەن؟ ما پێش ئەوەش هاوپەیمانیمان هەبوو لەگەڵ پارتی دیموکراتی کوردستان. وەختی خۆی من ئەندام مەجلس محافظە بووم، ما کۆتای شەبەک بووم، تەحالفمان هەبوو گەل پارتی دیموکراتی کوردستان. چونگۆ ما تەجروبەک هەیە پارتی دیموکراتی تەخسیر نەکردیە بە ڕووی ئیداریش لە منطقەی شەبەک. خۆتان دەزانیش ما وەختی ئەو مەجالسی محافظات و ئەقزیە و نەواحی حل بوون لە پەرلەمانی عێراق زۆر منطقەی شەبەک زەرەر کرد. بەس ما پەیوەندیمان هەیە لەگەل جیگەری یەکەمی محافظ، چونگۆ کاک سێروانیش تەخسیری نەکردیە بۆ خزمەتگوزاری بۆ منطقەی شەبەک. بەس منطقەی شەبەک زۆر ئیهمالە، نوکە گە تەماشاکەین. بچنە منتەقەی ئەو منتەقەی جنوبی موسڵ ئێمە دبێژین زۆر کەوتیە باشترە لە منتەقەمان لە ڕووی خەدەمات چونکە ئەوانە زۆر ئەندام پەرلەمانە هەیە و پێش ئەمە مەجلس محافظە و ئەقزیە و نەواحی زۆر بوو ماب تەحالفمان هەبوو لە ناو هەموو وەختی موازنە هات هەموو تەقسیمان کردبوو بۆ لەسەر کەسافەی سوکانی باشە ئەوە تەئسیری کاک کرد ما غەزوان. دەوێتمان جارەکی دی بە مشارەکە بە قوت بکەین لە مەجلس ئینتخاباتی هەلبژاردنی مەجالسی محافظات بەلکی مەقعەدمان هەبیت بتوانین خزمەتی دەڤەری شەبەکی بکەین. باشە کاک غەزوان هەنگ دەبێژن ئەم هەوڵ ددەین کو di demên dahatî de xizmeteka baş a navçeyên yan bijin gundên şebeka bikin. Ji ber vê çendê di demê borî de xizmeteka weke pêwîst nehatiye kirin. Niha daxwazên we hewe çi ne? Çi hatiye kirin, çi nehatiye kirin? Hing dixwazin piştî serketinê çi bû ji bo wan navçeyan bikin? Aya ew şebekên ku aware bûbûn beriya niha vegeriyayne ser mal û halên xwe, gundên wan avadanî kirîne ji aliyê ewlehî û emnî ve yanî jiyana wan parastiye? یەعنی بەڕاستی ئێمە شەبەک زۆربەی وەختی نزوح بوون لە کوردستانی عێراقی بوون یەعنی هەر لە سنووری قەزای بەردەڕەش بوون و ئاکرێ بوون و لە هەولێری بین دهۆک بین تەقریبەن 90 لە سەد گەریانە بەس گەریانیش هەندێک پرۆژەیان دەوێت یەعنی مەسەلەن زۆربەی مەنتەقەی شەبەک ئاوی نییە مە سەد جار گۆتمانە محافزی محافزی نەینەوای مە دەوێتمان مەبلەغەکی تەخسیس بکەن بۆ ئاڤ بێتە مەنتەقەی بەس ئەمن گۆتمە تو مەجلس محافەزە وەختی حەل بوو و زۆر زەرەری کرد پێکهاتنەکانی بە شیوەیەکی گشتی نە بەس شەبەک چونکە دو مەنتەقەی شەبەک گرێدایە لەگەل مەسیحی و لەگەل ئێزدیش جوغرافیای سال نەینەوا مە هەندێک مجەمعات هەیە مەسەلەن وەکی گوندی بازوێ 16,000 کەس تێدایە لە 74 ناحیە بوو لە 75 وەختی نەکسەی ئەوەی بوو حوزەیران ئەوەی بوو کرد لەغویان کرد ناحیەی بازیوە کردیانە گوند جەمە پێویستمان بە ئەو مەقعەدەی مەجلس محافەزە باشە نها سەر بە کیش ناحیەنە ئەو گوندێن شەبەک لێ نیشتەجێنە سەر بە کیش ناحیەنە کاک غەزوان؟ ئێمە 57 گوندمان هەیە لە ناحیەی باشوک 26 گوندمان هەیە هەموو شەبەکن لە ناحیەی بەرتەلەش زۆر گوندمان هەیە ئەوە دیس لەسەر ناحیەی لە قەزای حەمدانی مباشەر دوو گوندمان هەیە لەسەر قەزای تلکێف دەڤەری شەبەک دەڤەرێکی زۆر گەورەیە و گرێدایش بەینی مووسڵە بەینە شاری مووسڵە و بەینە هەرێمی کوردستانە. بەلێ زۆر باشە. ئەمە بە تنێ ناتوانین شتێک بکەین ئەگەر قایمەکی گەورە نەبیت وەکو پارتی مەسەلەن ما تەحالف نەکەین لەگەلی. زۆر باشە یانی بەڕێز غەزوان خۆشت ئاماژەت پێکرد کە ئێوە ناوچەیەکی گەورەتان هەیە ژمارەی پێکهاتەی شەبەک نزیکەی 400,000 کەس دەبێت خۆشتان دەزانن کە لە شەڕی داعش زیانێکی زۆر بەر ناوچەکانی ئێوە کەوت بەڵێ زیانێکی زۆر بەر ناوچەکانی ئێوەش کەوتووە یانی لە ڕووی خزمەتگوزارییەوە ئێوە لە چیتان کەمە، چ کێشەیەکتان هەیە و کار دەکەن بۆ ئەوەی کە لە هەڵبژاردنی ئەنجوومەنی پارێزگاکان نوێنەرتان بڕوات بۆ ئەوەی کە خزمەتی ناوچەکەی خۆتان بکەن؟ یانی مەسەلەن مەنتقەی شەبەک ئاوی نییە، مەنتقەی شەبەک حەتا نۆکە من گۆتمە تو هەندێک گوندمان هەیە مستحەقە ببیتە ناحیە وەکو بازوایە، وەکو کەبەرلی، وەکو خورسیبات، ئەوانە حەتا نۆکە نەبیە ئەگە چونگۆ ئەوەی قەراری بیتە ناحیە و قەزا دەبی مەجلس محافەزە هەبیت مەجلس محافەزەش وەکی گۆتمە گۆتمە هونگۆی یعنی یەک مەقعەد ناتوانێت شتێک بکەت ئەگە هاوپەیمانی نەکەین لەگەل قایمێکی گەورە لەبەر ئێمە مەنتەقەی شەبەک خۆتان دەزانین دەڤەرێت شەبەکە کەفتیە بەینە سنووری یعنی نێزیکی دهۆک و هەولێرە ئەوجا مە ئەو مەوقعی جوغرافی و لە ڕۆی زۆر تشت هەیە دەبی مە تەحالوفمان هەبیت باش لەگەل پارتی دیموکراتی چونگو مە پێشەوە 2018 و پێش 2018 11 ساڵ پێشمەرگە لە مەنتەقەی شەبەک بوو لەگەل پارتیش تەخسیری نەکرد گەل شەبەکە ئێستاش مە دەوێتمان ئەو مەنتەقە علاقەی باش بیت. باشە هەنگ دخوازن هەڤپەیمانیە دگەل پارتی دێموکراتی کوردستان پێک بینن کاک غەزوان. پارتی دێموکراتی کوردستان دە مەجلس محافزان نەینەوایدا دەنگێکی باش هەیە دە ڕابووریدا و هەوڵ دەتن ژ بۆ داهاتیژی ئامادەکاریێن باش کریە. ئەگەر هەڤپەیمانیە هەوە سەر گرت و پارتی دەنگێکی باشینە وەژی مەقعەدی خۆ ئانی دناڤا. Meclis Muhafizatê de hing di wê bawerê de ne ku partî bikarîtin xizmeta wan navçane biketin, sozên hewe cêbecê biketin, wan gundên ku tu behs dikey pîwist e bibin nahiye hewl bidetin bibin nahiye di demên dahatî de. Ba min gotin tu pêşeweş tecrubekman hebû gel partî texsîrî nekird wêsteş le roy min gote tu meselen emin mudîr nahiyê Başikîn û Bertile şewane hemû tiştek man hebî diçine ley cêgerî yekem ewey texsîrî nakird le bo mintiqey çunku bi xweş wekî got me tu yanî me coxrafiyen û iqtisadiyen hemû girêdaye deverê şebeka bi Bi Herêmê Kurdistan ji zarûriya me meslehetî ne meslehetî şexsî ne meslehetî devera meslehetî şebek pêş me bît. Baş e kak Xezwan dest xweş spas. Îhmal kiraye. Bes min divê pirsyareke kekem eger kurtî bersivam bide kak Xezwan. Te di axivnê xwe de behsa vê yekê kir ku me lewra ev hevpeymaniyê pêk înaye ji bo vê çendê ku kesek dî bi navê şebekan naxivîtin xwe nekete mumesilê şebekan nûnerê şebekan. Ew kes kî ne ku bi navê şebekan diaxivin û mafê şebekan dixwin? Kurtî bersiva min bide. Yani êsta meselen eway We'd Qedoy nûnerî şebeka tehalifê gel Qaymey Fetehewa me meselen li ser eway dumayê kîş kêşey nahiyeş her meşakil hebû li ser eway me dewêtman Me tiştek şexsî niye legelî bes nawêtman yanî hindê tlayan heye şebekî bibine be xê layekî dî yanî ne meslahetî şebeke meslahetî xwe yan ewe ya. زۆر سوپاس بەڕێز غەزوان داودی بەڕێوبەری ناحیەی باشیقە لەگەڵمان بووی لە ئاکرێ زۆر سوپاس.